السلام علیکم ناظرین، تاریخ نا سفر جاری ہے۔ تے اج اساں موجود ہاں جی چک میانہ، یونین کونسل لہڑی، تحصیل سوہاوہ، ضلع جہلم۔ اس گراں نی تاریخ نے حوالے نال تساں کی دسنے جلیے کہ اے جناب خصوصاً قریشی خاندان نال اس گراں نا تعلق ہے۔ اتھے مین آبادی قریشی خاندان نی ہے، اس تو علاوہ چودھری وی آباد ہے تے کچھ بھٹی فیملی وی اتھے موجود ہے۔ میانہ نے حوالے نال اساں گل کریے تے میانہ خطاب ایک ایسے خاندان کی یا ایسے لوگاں کی دتا جانا سی جیہڑے دین نال منسلک ہونے سے اور خصوصاً مسجداں نال دینی تعلیم دینے سے، انہاں کی بڑے ادب اور احترام نال میاں جی آکھیا جانا سی اور انہاں فیملیاں کی جتھے جتھے اے لوگ آباد ہے، میانہ آکھیا جانا۔ تے اس تو علاوہ کچھ اقوام ہن، اساں نے خود سپیشل گکھڑ خاندان وچ گکھڑ میانہ موجود ہے، ڈمیلی نے اندر کچھ مغل میانہ وی موجود ہے، تے خصوصاً اے میانہ اقوام جیہڑیاں زیادہ تر قریشی خاندان نال انہاں نال تعلق ہے۔ اس گراں نی خصوصاً آبادی نے حوالے نال گل کریے تے بنیادی طور تے ترے ڈھوکاں ہی ہیں اس گراں نی، ترے آبادیاں ہی ہیں۔ مین جتھے چک میانہ اساں کھلتے ہیں، اس علاوہ ایک چناں آلی ڈھوک ہے تے ایک اور چھوٹی ڈھوک اتھا موجود۔ اگر اس گراں نا محلے وقوع تکیے تے ایک قدیم شاہراہ پر آباد ہے، جس طرح اساں نی پچھلی ویڈیو وچ عظیم کیانی صاحب دسیا جی کہ دان گلی تو قافلے چلنے سن تے اوہی روٹ ہے جیہڑا روہتاس تک جانا سی۔ مزید گراں نی تاریخ نے حوالے نال گراں نے نمبردار صاحب اساں نال موجود ہے، انہاں نال گل بات۔